ممنوع شبكات تبقى لجبال ميديا احمد هذا فوبلا يا سياسي احمد علي موسى وما انت بورشتي في كل هذه المجالات هركيسا هي وحا يقول باقين حيرات لقى قاعدة شبكات تبقى لجبال ميديا يقول لي بحرمون اك نيوز وعملنا دي قد تنبي حيرات اي سارنا معنى يقول باقين عدك سو حيرات اسي سارتا اما كد تنبي سيني كقاعدة حيرات اسي وحنا كنت ما من ملك وقع برون يا حرية القوكا احمد هذا فوبلا يا سياسي احمد علي موسى وما انت ورمع سيكا يا وحيرات وح الله علي وح شرعي دي وح نظام ولا نقاعد استمتشرت عمرك تحقلين يعقد تقولين بن مودع إن حرية الغول كي يعبر أنت صحافته لا ذيك سنة يو وح الصعدة مرك أنا رنتي دبق الليلة محكمة إلا دولة سي أي دي ذا وح شرعية ذا وين وين يو الله الواحد وأن كا هين شخصيات وكم دي هينك كان عصرها هي محمد وسعيد ليلى والشركة دي سسم كبير يدون المركز هو أمر لسين لو قام ارتاق لي إسلام مركز أنا هو ذا أجا حري مركز دم بنا عد كلام مراد دلوا أنا لا يمك أيد إيش مجابين بس أنا توه سكران إنه تيت هاي وسيرك من أحتوي ذا حمد حاشي ويسوق مركز كمان دعونا يا إن ورباهين تلم يقام كي مدحويلها عصب هوسولك تي waxaan leeyahay hadaba muuse arrintan weyn aad wax ka qabato in durba iyadoon xilkii lagu tirin ishaarada inta laga qaato cid kale loo adeegsado wax la aqbali karo maaha in signalkaaga cid wax lagu yeelaana runtii wax la aqbalayna maaha xorriyatul qowlkiibaa meel lagaga dhacayaa waxaan halkan baaq uga tirayaa dhammaan ururada xuquuqlisaanka kuwa danaya xorriyatul qowlka iyo kuwa u doodaba ee caalamka waxaan leeyahay شمال لا روح المرسى إن حرية القول كي عقد شغلين يا كو أمر تاغلين لو هذيك سيدو أن تيك تيجين عريت فرحة ولا سوكرا وعلى هاي مكل وين مهرد ونوال بتو هاي ستاد داو مهرد سام كيبل يبل قولي نبتو هاي ستاد ويس قميسان مركاب القفكو هادو شرعية دكو قفيسو تاوين هاي ستاد tani kiitan kale haystay unbay ula mid tahay waxay isweydiin mudan war sidee u sii jiri kartaa hadday tanu sifo sharci aad xunaa ku qabo sifo sharci darrada xunaa ku qabato tan weynad haysataa sidee u sii jiri karaysa waxa loo baahan yahay inuu ku xisaabtamo qofku inuu day sii jiray inaan constitution kiisu jiray hadduu koo kale burburiyo waxaan leeyahay in xilli aad baa looga baahan yahay xukuumadda soo socota inay ka feejignaato ta hore waxay dadka ku sii samaynaysaa